الیکشن تھی ڳئے، رزلٹ ہی آ ڳئے اور عوام نے شدید غصہ کڈھے۔ کیویں؟ ساریاں کوں پتہ ہے کہ کون جیت ڳئے۔ ہݨ اتلے جیویں فیصلہ کرن، او ولا ساݙے اتے، اساں کیڑھی قوم ہے؟ قوم تے اساں زندہ قوم ہے، ہمیشہ پاکستان کوں بلیم کیتا ڳئے جی اے قوم ٹھیک کائنی، اوں کائنی۔ ݙیکھو، پہلی دفعہ غصہ کڈھے نے اور ٹکا کے کڈھے نے۔ معزز قوماں ایویں غصہ کڈھیندن، معزز قوماں بدلہ ایویں گھندن۔ الحمدللہ تھی ڳئے، رزلٹ آ ڳئے، پوری دنیا ہی ݙیکھ گھدے۔ اور میکوں ایں ڳالھ تے فخر ہے کہ واقعی اساں ہک زندہ قوم ہے۔ اے درمیان اچ جیڑھا کجھ ہن نا ڳالھیں کہ اساں ٻاہروں نہیں نکلدے، اساں ایں نہیں کریندے، واقعی اساں محب وطن قوم ہے۔ پاکستانی قوم ہک عظیم قوم ہے جیڑھا صحیح طریقے تے اپݨا حق ادا کریندی ہے اور کر ݙتے سی۔ ݙوجھا حق ادا اے کرݨے کہ میں الیکشن تھیوݨ کنے پہلے کمپین دے دوران چھوٹے موٹے جھیڑے جھگڑے کیتے نے۔ رشتے داریں نال ناراضگیاں تھین ووٹیں دے پچھوں، دوستیں نال کلیش پیدا تھین ووٹیں دے پچھوں، ہمسائیں نال چھوٹے موٹے جھیڑے جھگڑے لڳن بینر پوسٹر لاوݨ تے ووٹیں دے پچھوں۔ ہݨ میں آکھیا انہیں کوں بندہ چھوڑ تے نہیں سڳدا، ہݨ ونڄاں تے انہیں سارے کنے معذرت کراں۔ کیوں؟ کیونکہ خون دے رشتے تے خون دے ہوندن نا، تساں جتنا تروڑو نہیں ترڑ سڳدے۔ ہمسائے پیو ماء ڄائے، جتھاں تہاݙے ہمسائے چنڳے کائنی یا تہاݙا جھیڑا ہے، اتھاں تساں سکون نال نہیں رہ سڳدے۔ ہمسائے نال بݨا کے رکھݨ اشد ضروری ہے۔ دوست، دوست تے اونویں انمول ہوندن۔ دوست جو تھئے، ہیرے تھئے، دوستیں نال تاں اونویں بݨاوݨی پوندی ہے۔ تے دوستیں کنے معذرت کریندے ہیں۔ الیکشن تھی ڳیا، ساریں کوں پتہ لڳ ڳئے کون جیتے، کون ہارے۔ ہݨ حکومت جیندی بݨے، جو بے ایمانیاں تھیون، او ہک الگ پارٹ ہے۔ ایں ٹائم چاہیدا ہے اساں اپݨے دوست، ہمسائے، رشتے دار، انہیں نال ونڄ کے صلح کروں۔ اور میݙے خیال ہے میکوں تاں ایں ڳالھ وچ کوئی شرم کائنی کہ میں خود ویندا پیاں۔ پہل میں کریندا پیاں، کوئی موڑا ماٹا لا ڳیا ہوساں تے معذرت کریندے ہیں۔ اور ہے تاں خون دے رشتے، دوستی ہے، ہمسائے گیری ہے، ڳلے ملسوں، سارا کجھ ٹھیک تھی ویسی۔ تے اگر تساں ایویں کیتی کھڑوے، کتھائیں موڑے موٹے حالات، ماڑے موٹے حالات خراب تھین، تے ونڄ کے معذرت کر گھنو، سینے نال لاؤ، مناؤ۔ تے ہک پاکستانی کمیونٹی دی طور تے ساکوں راہوݨا چاہیدا ہے، جیوݨا چاہیدا ہے۔ اساں بحیثیت انسان، مسلمان، ساݙے اتے فرض ہے کہ اساں کہیں نال ونڄا کے نہ رکھوں۔ میں تے ویندا پیاں اپݨی صلح کرݨ، تساں ہی تھی سڳے تے اپݨی انا میں کوں ختم کر کے صلح کرو۔ سلامت رہو، وسدے رہو۔ جمعہ مبارک۔